الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به والمنخنقة والموقوذة والمتردية والنطيحة وما أكل السبع إلا ما ذكيتم وما ذبح على النصب وأن تستقسموا بالأزلام ذلكم فسق. اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشون. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. فمن اضطر في مخمصة غير متجانف لإثم فإن الله غفور رحيم. يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله فكلوا مما أمسكن عليكم واذكروا اسم الله عليه واتقوا الله إن الله سريع الحساب. माशाअल्लाह, आपके सामने सूरतुल माइदा की आयत नंबर 3 से लेकर 4 तक तिलावत की है। सूरतुल माइदा की आयत नंबर 3 से लेकर 4 तक तिलावत की है। हुर्रिमत अलैकुमुल मैततु वद्दमु वलहमुल खिंज़ीर वमा उहिल्ल लिग़ैरिल्लाहि बिहि والمنخنقة والموقوذة والمتردية والنطيحة وما أكل السبع إلا ما ذكيتم। कुछ लोग ऐसे पढ़ते हैं वमा अकल सबउ, बा को साकिन कर देते हैं, बा साकिन नहीं है, बा मुतहर्रिक है, उस पर पेश है। वमा अकल सबउ इल्ला मा ज़क्कैतुम, जाल के बजाय अक्सर लोग जा पढ़ते हैं इल्ला मा ज़क्कैतुम। जाल का मखरज आपको बताया गया है कि ऊपर वाले सामने वाले जो दांत हैं इनके नोकों पे जबान की नोक लगाएं। इल्ला मा ज़क्कैतुम, आगे भी इस तरह लफ्ज़ है वमा ज़ुबिहा
إلا ما ذكيتم وما ذبح على النصب وأن تستقسموا بالأزلام ذلكم فسق. اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشون اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا فمن اضطر في مخمصة غير متجانف لإثم فإن الله غفور رحيم. يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله فكلوا مما أمسكن عليكم واذكروا اسم الله عليه واتقوا الله إن الله شديد العقاب سريع الحساب. صدق الله.